اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حکیم اظہر دانش تہاݙی خدمت وچ حاضر ہاں۔ مردانہ قوت کم کرݨ واسطے اکثر بندہ آپ وی قصوروار ہوندے، مجرم ہوندے۔ ہک تاں ہتھ نال وقت پاس کرݨ، یعنی کہ مٹھ مارݨ، ݙوجھا جنس جنس تے، یعنی چھوہر بازی، اور تریجھا جیڑھے شادی شدہ لوگ ہن، او ہم بستری کرݨ توں فوراً بعد انتشار حالے برقرار ہوندے، ونڄ کے ٹھڈے پاݨی نال نفس کوں دھو گھدا، صاف کر گھدا۔ پاڳلو، جیں ویلے تساں آپ پگھرے ودے ہوندے وے، کوئی کم کر کے آندے وے، تاں آپ نہیں اتھاں یا تاں قذر تھی ویسی۔ تساں جیں ویلے ہم بستری کر کے ہٹدے وے، ونڄ کے دستی ونڄ کے نفس کوں دھو ݙیندے وے۔ اے وی وجوہات ہوندین مردانہ قوت کوں کمزور کرݨ واسطے۔ اور جیڑھی ٹھوس سب توں خطرناک جیڑھی مرض ہے، او ہے مشت زنی، ہتھ دا استعمال۔ جیڑھے تساں ہتھ دا استعمال کریندے وے، تساں اوندا قتل کریندے پئے ہوندے وے۔ مٹھ مارݨ ایویں ہے، زہر قاتل ہے، تساں اپݨے نال آپ کریندے پئے ہوندے وے۔ اے ٻئی ڳالھ ہے، 20 سال، 25 سال دی عمر تک تہاکوں مٹھ دے اثرات نہیں نظر آندے، کیونکہ جوانی دا خون ہوندا ہے۔ جیویں تساں ڈھلدے وے، 30 سال، 40 سال توں ونڄ کے ولا جیڑھے پچھاں ولدے وے، ولا مٹھ دے اثرات اوں ویلے سامݨے آندن بھئی اساں کیا کیتا ہئی تے ہݨ رزلٹ کیا ہے۔ ولا حکیماں کول ونڄݨا، پیسے پٹواوݨے۔ تاں دوستو، سب توں پہلے تساں آہدے وے شاید اساں مٹھ مریندے ہیں، کہیں دی عزت نہیں لٹیندے، ساکوں گناہ نہ تھیسی۔ جیڑھا بندہ مٹھ مریندے، بروز محشر اوندے ہتھاں وچوں پیپ واہندی ودی ہوسی اور ہتھ سڄے ہوئے ہوسن، جیویں عورت کوں حمل ہوندے۔ تاں دوستو، اپݨی احتیاط کرو، اپݨی کیئر کرو۔ پچھاں ولو، کتھاں پہنچ ڳئے تساں؟ شریعت وچ آؤ، دین محمدی وچ آؤ۔ کیا کجھ تہاݙے نبی نے نہیں ݙسایا؟ تساں ٹر پئے مغرب والی سائیڈ تے، انہیں ڳئے وے۔ مغرب والے پاسے ونڄ کے ݙینہہ لہہ ویندے، اتھاں ویسو تاں غروب تھی ویسو۔ دوستو، پچھاں ولو، وقت ہے۔ اساݙی تاں او تہذیب ہئی، اساں بھل ڳئے ہیں۔ تاں دوستو، اپݨا خیال رکھسو، دعاواں وچ میکوں یاد رکھسو۔ تاں انشاءاللہ ولا ملدے ہیں ہک ٻئی ویڈیو دے نال۔ او تک اللہ حافظ، اللہ۔